پہلا سوال مرد کریندن۔ جتنے قافلے چ ہوندن، آہدن، کتھے اوندی قبر جیڑھی پاݨی پلایا؟ کہ تساں پیوو، میرے مݨ دریا تے تسے ماں۔ بھلا، بھلا، جیندے رہو یار۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ جیڑھے ماتمی میرے سامݨے ٻیٹھے ہو، میرے تے سوال کیتا نے، چونکہ میں شام پہلی دفعہ ڳیا، میں جواب نہ ݙتا۔ میں آکھیا، سݨیا ہے قبر تے کھڑدی ہئی۔ چاچا لوگاں پچھیا ہے، میرے دوست ہن ظہیر بھائی، ملݨ آئے۔ میں آکھیا، مومن پچھدن، کتھاں ہے قبر؟ انہاں آکھیا، مسافراں آلے قبرستان۔ میں آکھیا، راہندی کتھاں ہئی؟ انہاں آکھیا، اتھائیں جتھے غریب دی دھی دی قبر۔ ارمان راہسی جیندی ہائے نہ نکلی۔ نوجوانو، بسم اللہ کراں۔ زندگی ہونے جی، بسم اللہ کراں۔ دعا پیا منگداں، مالک انہاں لوگاں کوں اتنا ݙے، دھیاں بھیݨیں رلا کے شام ونڄن۔ کوشش کرے شام کلھا نہ ونڄے، نال 4 سال دی دھی لے ونڄے۔ وت دھی نوں شام جا کے ݙسا، کلھا چھوڑ ونڄاں رہ پوسیں۔ پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آکھسی، بابا، ظالماں دا شہر اے۔ اے او شہر اے جتھاں آہدی ہئی میݙی قبر جھکی جا بݨائیں، میں ݙری ہوئی ہاں۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں، بالکل آخری ویݨ۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ جی میں نوکر، بسم اللہ کراں۔ زندگی ہونے۔ کمال مکاݨ۔ غیرت منداں ݙٹھی کھڑاں، کئی شرم کیتی ٻیٹھے۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے مومنو، بھل نہ ڳیا۔ میں چاہنا اوکھا جیہا لفظ آکھاں۔ سادات مومنین، پہلے سال دی ڳالھ عرض کھڑا کرینا۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے لوگوں، میں پچھا، کتنا پندھ اے؟ انہاں آکھیا، 6 یا 7 میل۔ میں کہیا، کیویں آندی ہئی؟ انہاں آکھیا، پتھریلی زمین تے پیراں چ نعلین کوئی نہیں۔ روزانہ قبر تے آوے ہا، شام ویلے آکھے، اجازت ݙے، میں پوتری کول ونڄݨے۔ ہائے کر چھوڑی جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ آہدی ہئی، میں پوتری کول ونڄݨے۔ جی میں نوکر ہاں۔ عالیہ سئیݨ، مالک عرشاں دے رنگ لاوے۔ تے صاحب جس ویلے آکھیا، عامر بھائی، میں ونڄݨے پوتری کول، پوتری دا نام چایا۔ عالیہ ہک ݙینھ آکھیا، اماں، تھک پئی ہیں، ٻڈھڑی ہو ڳئی ہیں۔ ہݨ تاں ٹک پئے، قبر تے متھا رکھ کے آہدی ہے، ناراض نہ ہوویں، ٹک پواں، پر مجبوری ہے۔ بی بی آہدی ہے، کیڑھی مجبوری؟ آکھیا، توں فاتح شام ہیں، اونوں شامیاں توں ہݨ ای ݙر۔ آہدی ہئی، میݙی قبر جھکی جا بݨائیں، میں تاں میݙی قبر تے ظالم۔ بھلا ہووی، بھلا ہووی۔ آخری ویݨ۔ بسم اللہ کراں، آخری ویݨ سیدہ۔ اتنی طاقت ݙے میں انہاں مومناں تک آخری ویݨ پہنچا گھناں۔ سادات مومنین، جنہاں سڄے کھٻے ݙٹھے، اونوں انتظار ہوسی۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ والے مومنو، جݙاں تریجھے دن مومن آندن شام، مسافراں آلے قبرستان، اتھے مرد چپ ہوندن۔ بیبیاں ٻلیندیاں، اللہ شالا وی کھیسی آ۔ آمین آکھو چا۔ جیڑھے ویلے بی بی the قبر تے آندن، پہلے پہلے مسافراں آلے قبرستان کولوں گݙیاں رکدیاں۔ اتھاں مسافراں آلا قبرستان ہے، اتھاں شہداء دے سر جتھاں دفن، روایت ہے، جتھاں سراں کوں غسل ملے۔ جݙاں 11 پوڑیاں چا لہندن، پہلے آ کے، جیڑھا پہلے آوے، ذری نپ کے ویݨ کریندا۔ اللہ دی قسم ہے، سارے قافلے دے مومن ویݨ کھڑے کریندے ہن۔ مینوں بی بی the غربت دی قسم ہے، سارے قافلے چوں ہک بی بی اڳاں ودھی ہے، جیں سامان کھولے، ݙو چیزاں ٻاہر کڈھیاں نے، ہک علی اصغر دا چولا، ݙوجھا معصومہ دے ݙو۔ آہدی ہے قبر تے رکھ، اڳے مرد ہن، میں آکھیا آپ رکھ۔ آہدی ہے رکھاں، جے میں پواوݨے ہوندے۔ اوندے کن ݙکھدے ہن، آہدی ہئی منگیا میں لہا ݙیواں۔ میں غریب دی دھی آں، نہ میں سڄے سانبھ سڳدی۔ احباب اہل بیت، ارباب دانش، ہݨ جناب دے سامݨے مداح آل عبا۔